هذا اللي سويته، عرفت؟ بس خلنا نشوف الحين. ظبط. بال recording ممتاز، بس بال streaming عندي مشكلة ان لما افتح الفيديو على يوتيوب اطالعه ما اشوفه full screen. بعد ال game نفك ديسكورد ونظبط. okay. تمام. تمام. نسوي screen share. الله يلعن. My condition is improved. والله lag. عبد الله. That changes my thinking. Get into position. والله قاعدين ننجلد يا شباب. That changes my thinking. This will heal you. Regenerating your cellular structure. Nitro, be careful. Allow me to repair the damage. This will repair. الراجل ماخذ راحته قاعد بال respawn عندنا. تعال معك شغل الله. اسمع، ترى بنات زبطوا فينا صراحة. هذا البنات اللي ضدنا، اللي ضدنا بنات والله. كلهم بنات. تعال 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 تعال، خلينا نزبط اليوم. اسمع، تسوي فرح نفسي. بس تعال شيل الرود اول. Will only hurt for a minute. يعني هو الحين خش. تعال نفسي. هاي واحدة راحت. You're going to be okay. والله بنت بديحة تقول اركب عليه. بسم الله. Go. I keep you here. Get back. Move it out. You're powered up. Get in there. No one's gonna stop me that time. Let's try that again. Take your medicine. My shots find their mark. قلت لها والله ما شاء الله قذف علني في رمضان. في بكريل ترى الوند اللي فوق. You're covered. والله سفيهة هذه. يا رجل سفهها لا ترد عليها. Sniper, be careful. Securing the payload. Personne n'échappe à mon regard. التكرار يعلم الشطار. The payload has reached the checkpoint. Go. I'll keep you here. Watching your back. والله حركت. Just a scratch. You'll be fine. You're powered up. Get in there. قال لي تعال نشتغل، قلت له لا. في الامتحان يكرم المرء أو يهان. والله ما قاعد. اسمع، نوقف الكلام ونبدا You're going to be okay. نوقف الكلام ونبدا You're going to be. Get in. Take your medicine. You're powered up. Get in there. No one's gonna stop me. سيبك من بس، ما ادري انت ايش دخلك زي كذا، بدات تسوي تيك توك. يلعب مكري، ها؟ هو واحد ترى، مو واحدة. هو واحد ولا واحدة؟ لا، ترى واحدة. متأكد؟ I wasn't cut out for retirement Hey. anyways. والله انا احسه واحد. قاعد تتكلم على انها بنت ترى. ايه، قاعد اقول لك يعني مستحيل طريقة الكلام. Ready to roll. نرجع regroup. Patched up. شو ايش قلت له؟ Contact. Someone get that payload moving. ذبحت نفسي. لا، شايف؟ تراها بنت، والله بنت. I pity you. Nap time. مؤلم. The payload is you're going to be okay. You're powered up. Get in there. خالصة خالصة. Victory. ما خلاها بخاطره، ما خلاها. Play of the game. ها، شو ايش قلت له؟ والله قوية، صح؟